أنا وحال دحل وكاد الله دبحال زرباح تمسه ناي نقص عدلان ناي مادرين أوربرايت زانتالو ناي زبئي نتصدتان محدران كيه بحري بزملكت قبر فتنتات بصنع كم زق قاومو أرقاقيت كابلسقنا زركب سلام سيله ثاني والسينمات بباب المندب هجي كابلوم حيزن زخونه ندادي دسعانت ويكا زخونه أقوح دسعانت بباب المندب نخيتحلف أتين تأزاز أم حلالي سلام كبرات تعطات التكم يتخونوا لمون هلونا زرر بزعبا حيزركم وتسجلقوا باقو وقن نزي فيديو زي الله يقركم بمجمار كسابوا داتا مدبين مسايد صنح داوركو حدشتي نزي چانل زخونكم سابسكرايب بمقبار بيت السبكونو بمال نبتف فلاماي فيديوز كهو أصدقكم حابرنا لكاتاته امبان من دايك نمعرنا تاوي شركنة امبر امبان من دايك ونن أمريكا زمدنا مسي إرترا دقماين متكالو روسيا تسرح مهلاوة زقلت وول ستريت جورنال زيتبهالي غازيت أمريكا حدا عنكس زرقح اللوم حمرت نايت الصحف جيوغرافياوي أقامتا إرتران استراتيجيكاوي أقداسنتو نربحاتات أمريكا تقامس اللوزخونة بفلاي دحر مبراع قينات إيران سعيبو زيتفتر وطري أبو متصاوب هرموز من محدار ترامب نمبربارو زيادة كم ستانت أي قلت كم قلنا عقاء أمريكا كفيلاوي ملعال القدا عبل علي إرترا كتقبر كم تدلي يتكس مقامت إرترا عبا قداسي جو استراتيجيكاوي زبازر كم مخانو لومي زخصة زلو حدش رغبة يكونن انتاي دعا انتاويم تنكناي 8 عمتات على وديت مجزاتي بحاد وغن سعبين قالسن مسواتن دما بتخالق زنبرن زلون نسو إذا أقداسي جو استراتيجيكاوي أقامتا إرترايوم شجر وي عنكفات زخون زولغن جوجوي بوليس من محدار أمريكا أبز زوبامبر اتي جو استراتيجيكاوي أقامتا إرتران أقداسن نوتنا يكونن مرقص إرترا أبز قدايزي أهقراوي أقداسن نزلو جو استراتيجيكاوي كبابي نصريوم موحى سلام نصتان كبابينا حلافنات هاقرات قماق منبر نقالو أزوهاب عيا يكونن زبل متكالي أمن إذا مالت جن دقفن متحجازن قالوا أتعب زل يلقوان زي حسمن زي نتسجن مخانوخة كذكر اللوم ندحريت قرب ملسيلنا انت فتشنا إرترا مس أمريكا زلوا زمدنا نممعبال كابت صبحنا سنتن كنميون زي تفعلالي تبقصاتات بموساد زي تجهد هاجريام عم حملة بريزيدنت ترامب عب حد حداوي مكبار زي تمركوسه كدميو نستفاد أمجيجا زقرم زمدنا مسي إرترا كهنس كمزدلي زقلت ملغتي ناب بريزيدنت إيساس ملقو إرترا بقوة تقبلات يام عبد قدمي إبرة سلطان بريزيدنت ترامب بريزيدنت إيساس وان تبقصو إرترا نمحياش زمدنا مس أمريكا زقلت ملغتي سديد منبارو كرسعي بلون إرترا مثل كلن هاجرات عب معرنة حد مكبرن زي تمركزه ودن زمدنا ممعبال انت زي كوينو مثل حد وجن انصار كال وجن مشراو زي قبل قبل الاو جزعتا وتهدراوي مدبرات وصعتنياتات انصار كالوت كهلن كنطفن زي تفكر هاجريام سلازي مثل أمريكا عب كمعبل زدل زمدناون بواغا كالوت انصار كالوت كخون ايكلن كم تزبحل زلو دما أمريكا من محدار ترامب من محياش زمدنا مسي إرترا نمكلت عف يصرحو انت اليوم اواتاويوم إرتراون كتسعرلون زيز أنحتن اتداليون سلازخوانيم انت بزعباتي كم قنعو زيتك أزلو ملعال القدا عبل علي إرترا بقدمون حدا كابتي كخون زينا برو بدلات من محدار أمريكا سلازخواني كل عالزلويوم كم مبادلتي عب ممحياشن ممعبالن كلتا زمدنا إرتران أمريكان كوسدجن كونو عيكونن لومي صباح مئنت سلامن رقعتن هاجرنان كبابينان مس أمريكا زمدنا نمحياش كنصارينام نخلتين هاجرات عب زربحو قداياتن عودتاتن دما ناتنتن للاونتن زمسرتو متحجازن ممعبالن قبو سلزخونه قدفعو لينا انتخونه جن مسأق عنبا كم من داي كوسد يبلون عيننا ندارعنا أأذاننا سمعنا جيجا خالقوت كندقم زي حسابيم اوكي بطعمي تبعات زحتت مجلس يقول زخل انا ازي يقول صنحنا
بزيادة السخن مسكي أبزي سمعوا صنعهم استفدي حسب نزهلوكم أبوتكم أنت أقومت الناركم مز تحازوين كبور بريزنت إسياس أفورك وين ذهبوا مدارلو نسو أمجلس يو أنت إزبل بفلاي حانت مسلا بتعمل كيف ذهبت المسلا أنت إزبل إسياس بالزعبة زبئي مس قاسا حلاوات علي التحيزو بعفشا أب قال محتتو أنت إزبل كبر بريزنت إسياس أفوركي بقى نهجركا وين نبعلخا وين بعلخا زيتو السنة تخينكا هيوتكا وي بسبات تجزأ مستقول وي زقان نجر حلفاتات سلاز جبر الكانسوم مستجدن لهوتكا ترجم أي كباني سلازي ننفسها خم بعلخا مئزاز مصرو يلن إتي أبهلو بزقان نبتمل فيديوس كبوستكم حقرنا الكاتات بعلم درجة زقالابة درلقناتات نابي كبل يندحلنا هجي تنقحات أبتزولا على درجة بسيحو ناتن ونساتن ناتن كوسنا اللوان أنا وحال دحلوا كادر لغو دبهال درباح تمسه ناي نقص عبدالله ناي مادرين أور برايتن زانتالو ناي زبئي نوح أنت إيمانياتو نحن نحلوا كمنا وتقولوا الله مسلم سيلا هذا قاساسي حلاوي قلبي خمسلو زبي خيبلع مالتي تزبي كابتن تري نايتو قاسا حنتتقل من الباش أبصم من وسد نيرو تحلاوي قلبي مسمسه مقبنعو فضلي ما قدن كابتن عطالي دوبو أما عالت حنتتقل بلع أين حشك حاجي وعمر نقص عبد الله ده هو مسلاي مالتي ما دلنا برايتي الواد بارنو وإذا أنت الله أنا ولا هيجي تزحل وكا كابتزاسكا كعصرت أسند هرد بلع غينو أنا أنت حرم مودعتا نقولت يومين كتحرم ما يتغلينا مودعتا جن كمزة عينت كميتنا أمر دلو زمدناتات ميوري زمدنا فلان لربح كله زخيد زمدنا فلان لذا رياضات كات فلت كتكيل الله كا حلاوي الكادم صحايا ويزرع الكادم صحايا دهري خبتي صلاحة زخف صعبين الدور دلك عينه رياضات كات فلت كتكيل الله كا بزي بوجن زي بالسلاطات صيعة جديفك مسعي حموشت عسرت أسرع عمتات نابي أوكي لك خمتي أقدم زوال كهمي مخنياتو حدا مرحي هاجر مزخون نهاجرو يكون عدو نهزبو مالتي بعلو كوسنولو انت زي كيلو ناي زقانه قدام متأتتاو مزقبر ناي زقانه هاجر ترجم زلوا ايكونن كما بهلو انا قومي تردي من اوكي نسخون كما ترديكم ابوتاكم انت اقومت ناولكم اوكي خبرات خطاتلتي اذا خبر انا بزقص الفيديو قوستكم كله ابز لوم قنه ኤርትራን ግብፅን ሓደ ትር ዝበለ ውሳነ ወሲነን ኣለዋ ይዝባሃል ዘሎ እቲ ውሳነ ድማ እንታይ ኣብ ቀይሕ ባሕሪ እንትርፎ ንዝምልከተና እምበር ንኻልእ ማንም ክውስን ይኹን ወይ ዝኾነ ዓይነት ነገር ንኽገብር ምትእትታው ኣይንፍቅድን ዝብል ትር ዝበለ መግለፂ ሂበን ዘለዋ እዚ ዝስዕብ ዘሎ ድማ ኣብ መንጎ ሕትን سعجن تجمير زلو كيناتي بزخون نابتمول فيديوس كفوزدكم حضرنا نكاتاتو سيتاو ركب نقدي موقعزيا ممعبال عقم سبن كالك قدام نتات بمللاي زلو زمدناتاتن متحقازن نروحا كلتيو هزبتات بزاقلقل ناب حدشن زبرغن مدرخ كبن مبالو دول بايتا كمزت آتحي آغنزيبو نتسأتان محدران كيه بحري بزملكت كلتيو مينسترات ጉዳይ ሓላፍነት ናይተን ዝዳወብኦ ሃገራት ጥራይ ከም ዝኾነ ብምንጻር ካብዚ ምዳወብቲ ሃገራት ንዝግበር ፈተነታት ብጽኑዕ ከም ዝቃወሙ ኣረጋጊጾም ልኡላውነት ሃገራትን ኣህጉራዊ ሕግን ክኽበርን በይናዊ ስጉምታት ክውገድን ድማ ጸዊዖም ኦኬ እዚ ከምዚ ክትሰምዑ ጸናሕኩም ብኤሪቲቪ ዝተመሓላለፈ ብጣዕሚ ተባዓት ዝሓትት
ዜና እውን ብዙኾነ ናብ ዝቕፅል ቪድዮ ክወስደኩም ከለኹ ኣብ ሁሉ ኩነታት ናይ ትግራይ ክወስደኩም ኣብዚ ግዜ እዚ ፈትለወርቅ ማለት ናብ ሚድያ ብምውፃእ ንሳ እንታይ ኢላ ዘላ ንሕና ከም ናይ ቅድሚ ሕጂ 2013 ኣይኮናን ዘለና ኣብዚ ግዜ እዚ ፈተውቲ ኣብዚ ሕና ጥራይ ዘይኮነ እቶም ፈተውቲ ዝነበሩ ፀለእቲ ተቐይሮሞም ስለዚ ንሕና ንድኽመሉ ኣብነት የለን ኩሉ እቲ ዘለዎ ንሱ ተኸቢቢ እዩ ዘሎ ትብለና ዘላ እስኪ ናብቲ ሙሉእ ቪድዮ ክወስደኩም ሕጂ ንከታተል አዲስ አበባ ክሳዕ ዝብፃሕ በይንና ንሽከሙ ኢና ማለት ኣይኮነን ኣፍ ደገ አዲስ አበባ እዮም ዝቃለሱ ዘለዉ ፋኖ ኣሎ ኣፍ ደገ አዲስ አበባ ናይ ኦሮሞ ነፃነት ሰራዊት ኣሎ ኣፍ ደገ አዲስ አበባ መሓዙት እንሄውና ማለት እዩ ምስ መሓዙት ኮይንካ ዝስራሕ ስራሕ ይክኸውን ሕዚ ማለት እዩ ስለዚ እዚ ግድን ክንጥቀመሉ ዘለና እዩ ስለዚ ምጥንቃቕ የድሉ እዩ ዝብል ክሳዕ ሕዚ ናይ ሓባር ፀላእ ሓደ ዓይነት ኢና ብሓባር ኮይንካ ናይ ምቅላስ ድሌት ኣብ ኩሉ ፅቡቕ እዩ ኣብ ጎጃም ከይዱ ኣብይ ኣሕመድ ናብ ጎጃም ከይዱ ነተኡ ተኣኪቡ ዝነበረ ህዝቢ ብዘበን ሃፀይ ዮሃንስ እንታይ ከም ዝኾንኩም ትፈልጡ ኢኹም ኢልዎም ብዘበን ሃፀይ ዮሃንስ ቅድሚ 100 ክንደይን ዓመት ማለት ትሕዘኡ ተኣኪቡ ዝኒሄ ሰብ እኮ ናይ እዋን ሃፀይ ዮሃንስ ኣይኮነ ታሪክ ቀስቂሱ ህዝብ ንህዝብ ከጋጩን ከባእስን ስለዝደለየ ሃፀይ ዮሃንስ እንታይም ገይሮም ታሪኾም እንታይ ከመይ ገይሩ እዩ ኣብይ ኣሕመድ ንሃፀይ ዮሃንስ ከልዕል ሞራል ዘለዎ ሸያጥ ዓዱ በቲን ኢትዮጵያ እንዳተደፈረት ቅንጭ ዘይመጾ ከም ሃገር ተረጋጊጹ ዝነበረ ናይ ፖሊስ ነፃነት ዝሸጠ ትኦም እናለኣኽዎ ዝውዕሉ ንስልጣኑ ክብል ዓዲ ሕሊፉ ዝሃበ ንስልጣኑ ክብል ዓዲ ክትውረር ዝገበረ ከምዚ ዝመሰለ ሓይልን ሃፀይ ዮሃንስ ከልዕል ክንዲ ፍረጣፍ ሞራል የብሉ ሃፀይ ዮሃንስ ማለት ምእንቲ ናይ ኢትዮጵያ ሉዓላዊነት ክብሉ ባዕድ እንዳተዋግኡ ክባር ህይወት ዝኸፈሉ ንጉስ እዩ መስዋዕትን ዓዲ ዝኾኑ ብዝኾነ ይኹን መንገዲ ኣብይ ኣሕመድ ከልዕሎም ኣይኽእልን ሞራል የብሉ ዘልዕለሉ ምኽንያት ግን እንታይ እዩ ኦኬ እዚ ከምዚ እትሰማዕኹም ክትብል ፀኒሓ ብምቕፃል ውን እንታይ እትብል ፈትለወርቅ ንሕና ዘይንግምገመሉ ወይ ዘይንደኽመሉ ኣብነት የለን ግን እዚ ይጎደሎ ምዝባሃል ኢና ክንስተኻኸልን ንኽእል እያ ትብል ብዝኾነ ነቲ ቪድዮ እስኪ መሊእና ንወጠ ነቲ ናይ ጎጃም ህዝቢ እቶም ናይ ጎጃም ዝኾኑ ፋኖ ምስ ተጋሩ ይሰርሑ ኣለዉ ምስቶም ሕማቕ ዝፈደይኹም ኢሉ ኣብ መንጎ ህዝቢ ትግራይ ኣብ መንጎ ህዝቢ ጎጃምን ንኸጓንፅ ኣብ መንጎ ንህዝቢ ጎጃም ዘቃልሱ ዘለዉ ናይ ጎጃም ፋኖን ኣብ መንጎ ናይ ትግራይ ሓይልታትን ምሕዝነት ንኸፍርስ እዩ ትስራሕ ትውዲት ንሱ እዩ ግን ምንም በዚ ዝተደናገረ ሰብ የለን ስቑኢሉ ከምዚ ደሮ ፍሒራት ረኽቦ ተንኮል ዓይነት ስለ ዝኾነ ብጣዕሚ ኣይከኣለሉን ነዚ ተዋሪዱ ነቲ ኣብይ ኣሕመድ ዝተዛረቦ ኩሉ እዩ ተረባሪቡ ኣቃሊዕዎ ተጋሩ ጥራሕ ዘይኮነስ ደቂ ጎጃም ይኹኑ ደቂ ካሊእ ናይ ዝተፈላለዩ ተወለድቲ ዝኾኑ ኢትዮጵያውያን ተንኮልካ ተረዲእና ኢሎም ኣቃሊዖም እዮም ስለዚ ከሲሩ እምበር ምንም ዘረኸቦ ጥቕሚ የብሉን በዚ መንገዲ ዝየቢሉ ማለት እዩ መሪሕነትና ዝምልከት ዝተላዕሉ ነገራት ኣብ መሪሕነት ዝተፈላለዩ ፀገማት ኣለዉ ግን እንታይ እዩ ምናልባስ ኣብ ዝቃልሲ እውን ነዊሕ ዝፀናሕና ሰባት ገሌኹም እውን ተልዕሉ ዝነበርኩም ብፆት ኣብ መሪሕነት ዝምልከት ሓንሳብን ሓዋሩን ይፀሩ እዩ ዝበሃል ነገር እኮ የለን ኣብ ቃልሲ ዝፀሪ ኩሉ ግዜ ወገን ናይ ህዝቢ ምዃንካ ዕላማኻ ክሳዕ መወዳእታ ናይ ህዝቢ ምዃኑ ዝረጋገፅ መስዋዕቲ ክትከፍል ከለኻ ጥራሕ ክሳዕታ መስዋዕቲ ትኸፍል ኣብ ወገን ህዝቢ ኮይንካ ዲኻ ክትቅፅል ወይ ሰይኮንካን ዝብል ክትንብዮ ይትኽእል
ምክንያቱ بتكبار كم نريو أو قلنا هزب تصنيحهم زخدعوا بصحات سلازلوا بتكبار زرق نجار سلازخان تاناي مودعتا مرقاقات يتمسواتي كسع مودعتا هزبنا خيط ألمنا خنقالس كم ما راحتنا يحوحات قال كيدام سواعتنا خي عبرنا خنقالس زكالنا كله خنقبرينا زنت أبطب كم زهلو قنا وقمت مقطاو كدلي كل جزية مسرحي ما أخلاي كوميتي حوحات كوينو جزع كوينو يفلتن ويتنقيفو ويتقصعي يفلتن زبلكوا كم حق أنت خم حدا خم تاريخ تاريخنا يوخينات جاي تاب قدم تحيزو أو العلواي مريحنا سلازل خاتباهيلو خيتانا خاسترف يلا أو علامة مسمرن أفعلا لا ينتفتر انتلو كم حوحاتي وصل دينا يوحو اندياو يبزحكوا قال قالي اوان تابلك عن العلي تخائلكم قالي اون كتكدونا تقبؤكم مس نحتقرارصكم يلي يسب زنقفنا ስለዚህ ኣብ ናይ ሕወሓት ትሕዝኒ መሪሕነት ዶ ነይሩ ይቅድም ዝተወሰነ ዓመት ሓድሽ ኮይ ናይ ቀደም ንግደፎሞ ኣብዛ ናይ መወዳእታ ናይ ውድብ ጉባኤናኮ 50 ሚእታው ናይቲ ማእኸላይ ኮሚቴ ሓድሽ ዝኣተወ أبيلت خالي ما أخلي كوميتي زنارة قالي أخديعه قالي بخبر تسانابيتو أوكي خبرات تخططت إذا خبر أنا مزتحاجين دكتور دبرتين قبل مكائل مالتي قبل أنا ذهبوا على محدث بتعمي الزرارة بيوخين زلو نسو انت إزبل بوتانا بحيل انت زي كوينو بسلام كبنا تسبينه وخلنا سلازيكل حجين اتقوم مفتحي بحيل خامتك أنت رأي يزبل أبدرش هزبا أكيد مالتي اسكي نبتي مدرة قواسدكم حاولنا نكتبنا. بس حدا قبل سجلنا زركب سلام سيل. أنا هنا قبل سجلنا زركب سلام يلا. بسلام لا لوننا نحن بريء بل. بعدين كم مجمع وخبر دمرك التشين عصر تحمشتن عم تمرز بسينه. كبير برد أكتب فتحوك بهالطلو قولنا نقولني ورد يوزي علينا ورد سكامري تقرأي قولنا نقولني كلتشن عسل تحمشن تاخلتشن عسل شمال تتودال قولنا نقولني كم تحساس الرجال ميرام لحرس السنة عامة الفرعان تاقول سنة من وراء القول سنة يبتنا خرم برد حيل نوصل حتى واحد مريض سدنا له بأنصار يسمع زل كلتشن عسر تحمشن في تسأل نوري حزبنا نبوتو مبلس بتا سمع سنة زي فتسمع قل كساح زي حزبنا يركف لست حدا بالدمدم ذلوه ببتصبح ولا أمباسادر انت مثلا ببتصحب محاول قالوا دبلومات التمسو جزي متي زي اللي تسمح نقبر جزيك النواح اوكي خبرات تخططت إذا فيديو خبرنا نبزقت كوسدكم كله فقا ماتشسكم نفولتو تادس ورد مالت جزاو من محدار تግራይ ዝነበረ ካብቲ ሓላፍነቱ ካብ ዝወርደሉ ክሳብ ሕጂ ኣበይኩም ዘሎ ኣይፍለጥን ይነሩ ብዙኾነ ቢቢሲ ግን ረኺበዮ ኣለኹ ኢሉ ሒዝዎ ዝወፀ ሓደ ሕፅር ዝበለ ሓበሬታ ኣሎ እስኪ ናብቲ ቢቢሲ ሒዝዎ ዝወፀ ሓበሬታ ክወስደኩም ሕጂ ንከታተል جنرال تادس ورده أمنتاي كونتات يركب بريزيدنت جزاو من محدار تجراي جنرال تادس ورده 30 ميازيا كاب سلطانو كاب زعلو جميرو بزعبا زركب اللو كونتات زقلت زخوانة جبوت حبريتاي نبرن نتوساق حد عمت بمنجست فيدرال سلطانو تناوحلو نيرو هو حاتقنا نزينت إقوام نتيك قدم كونات زنبرن بسممع بريتوريا زفرسن بيت مخري بمملاس أبومبر اتودب بريزيدنت اتكلل كم زخوانون أويجوم جنرال تادسة بسنكز نزمت صعبين ات سلطان جزاو من محدار بقولبة استوصات صراحيلي كم زخوان أفليتو نيروم بدحرزي دهايو أيتسمعن سانيحو جنرال تادس ورده أب منتاي كونتات كم زركب نفلم أوان كاب مقرباتو تشبوت حبريتا رهبنا لنا أمباسادر أمريكا إرفين ماسينغا مس جنرال تادس نمرخب قوتصورو بمحز بربع شمونت حملة كلتشهن 10 شمونتن عام تمرت إثيوبيا كاب أديس سابا ناب مقالة قعيزوم
ንድሕነቶም ሽሞም ዘይንገልጾም መቕርባቱ ኣምባሳደር ማሲንጋ ቅድመ ሕዝውን ንጀነራል ታደሰ ክረኽቦ ፈቲኑ ከም ዘይሰመረሉ ይዛረቡ እቲ ናይ ረቡዕ ካልኣይ ቆጾሮ እዩ ነይሩ ብከባቢያዊ ኣቆጻጽራ ረፋድ ሰዓት 5 ከራኸቡ ተቋጺሮም ከባቢ ሰዓት 4 ረፋድ ግና ናብ ዋና ሓለዋ ጀነራል ታደሰ ስልክ ተደዊሉ ሓደ ቀጢን ትእዛዝ ተመሓላሊፉ እቲ ካብ ሓላፊ ቪአይፒ ሓለዋ ቢሮ ሰላምን ጸጥታን ዝተደወለ ስልኪ ነቲ ኩነታት ቀይርዎ ምንም ዓይነት ዕጀባ ከይትህቡ ምንቅስቃሳት ከይትገብሩ መኪናታት ከይንቀሳቀሳ እዝውን ንጀነራል ታደሰ ኣፍልጥዎ ዝብል ትእዛዝ ነይሩ ነቲ ትእዛዝ ጥሒሶም ዝኾነ ምንቅስቃስ እንተገይሮም ድማ ካልእ ክገትእ ዝኽእል ሓይሊ ከም ዘሎ ሓውሲ መጠንቀቕታ መምርሒ ተዋሂብዎም እዚ መምርሒ ድማ ንባዕሉ ንጀነራል ታደሰ ከምኡውን ንኩሎም ሹፌራትን ሓገዝቱን ክንገሮም ተሓቢርዎም ሽዑ እቲ ሓላፊ ሓለዋ ዝተዋሃቦ ትእዛዝ ንጀነራል ታደሰ ፍሊጥዎም እቲ ጀነራል ነዘይ ተቐበሉን ባዕለይ መኪና እናዘወርኩ ክኸይድ የሉ ተበጊሱ ከም ዝነበረውን ቢቢሲ ዝረኸቦ ሓበሬታ ይመልክት እቲ ኩነታት ኣብ ልዕሊ ሓለውቲ ኾነ ኣባላት ስድርኡ ኣዝዩ ዘጨንቕ ከም ዝነበረ እቶም ምንጭታት ቢቢሲ ተዛሪቦም ብፍላይ ኣባላት ስድርኡ ይትረፍኻ ምስቲ ዘሎ ኩነታት እንታይ ከም ዝፍጠር ኣይፍለጥን ኢሎም ከም ዝለመንዎን ከይወፅእ ከም ዝተማሕፀንዎን ንምፍላጥ ተኻኢሉ ኣብ መወዳእታ ጀነራል ታደሰ ብማዕዳ ቤተሰብ ተመሊሱ ነቲ ኣምባሳደር ደዊሉ ነቲ ኩነታት ኣረዲእዎም ሓደ መቕርብ እዛ ኣጋጣሚ ሓደ ዓዲ መርሕ ዝነበረ ጀነራል ናይ ምዝራብ ሰባት ናይ ምርካብ ናይ ምንቅስቃስ መሰሉ ብወግዒ ተዓጊቱ ከም ዘሎ ዘመልክት እዩ ወፂኡ ነይሩ እንተዝኸውን እንታይ ከጋጥም ነይሩ ክብል ብሕቶ ሻቅሎት ተዛሪቡ መምርሒ ትሒሶም በይንኻ ኣይንሰደካን ምሳኻ ክንከይዲና ዝበሉ ኣባላት ሓለዋ ከም ዝነበሩ እዮም ምንጭታትና ገሊጾምልና ኣምባሳደር ማሲንጋ ምስ ምክትል ኣቦ ወንበር ህወሓት ኣይተ አማኑኤል ኣሰፋ ዝርከቦም ሰበስልጣን ብዛዕባ ውዕል ፕሪቶሪያን ኩነታት ተመዛበልትን ተዘራሪቡ ከም ዝተመለሰ ጸብጻባት ይሕብሩ ምንጭታትና እቲ ፕሬዝደንት ብፍላይ ካብቲ መዓልቲ ጀሚሩ ኣብ ቀይዲ ውዕሉ ከም ዘሎ ይስምዕና ይብሉ ኣብዚ ጉዳይ ካብ ቢሮ ሰላምን ጸጥታን ትግራይ መብርህ ንምርካብ ዝገበርናዮ ፈተነ ኣይሰመረን ጀነራል ታደሰ 30 ሚያዝያ ካብ ስልጣኑ ካብ ዝዕሎን ነዘ ናብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ከይዱ ኣይፈልጥን ስልጣን ከም ዝሓዘ ምስ ዝገልጹ መራሕቲ ህወሓትን ዝኾነ ርክብ ኣይገብርን እንተኾነ ኣብ ጥቃ ገዝኡ ናብ ዝርከብ ናይ ውልቁ ቤት ጽሕፈት ከም ዝኸይድን ዝበዝሕ ግዜኡ ኣብ ገዝኡ መጽሓፍቲ ብምንባብ ከም ዘሕልፎን እዮም እቶም ምንጭታት ንቢቢሲ ኣረዲኦም እቲ ኣብ ትግራይ ዘሎ ወጣር ኩነታት ይምልከተና እዩ ዝብሉ ንጀነራል ታደሰ ዝረኸብዎ ኣካላት ከም ዝነበሩ ኣረጋጊጾምልና ካብ ሕብረት ኣውሮጳ ዝተለኣኸ ከም ዝኾነ ዝእመን ነባር ኖርዌጃዊ ኣምባሳደር ቅድሚ ሓደ ሰሙን ኣዛሪብዎ ከም ዝኸደ ይገልጹ ብፍላይ ብድሕርቲ ናይ ብሮብዕ ተጓንፎ ንሱ ዝቆጻጸሮ ዝኾነ ነገር ከም ዘየለን ኣብ መጻኢ እንታይ ክፍጠር ከም ዝኽእል ንቤተሰብን ንመቕርባቱን ዘጨንቕ ኮይኑ ከም ዘሎን ቢቢሲ ካብቶም ምንጭታት ክርዳእ ኽኢሉ ዛጊድ ኣባላት ሓለውኡን መኪኑኡን ምስኡ እዮም ዘለው እንተኾነ ብዘይስሩዕ መገዲ እቲ ሓለዋ ከም ዝቕነስን መኪኑኡ ከም ዝውሰድን ይሰምዑ ከም ዘለው መቕርባቱ ተዛሪቦም ጀነራል ታደሰ ኣብ ዝሓለፈ ንልዕሊ 2 ወርሒ ብዙሕ ካብ ገዛ ከም ዘይወፀ ድማ ሓቢሮም እቲ ናይ ብሮብዕ ትእዛዝ ኣዝዩ ዘሐርቕን ዘቆጥዕን እዩ ነይሩ ናይ ምዝራብን ናይ ምንቅስቃስን መሰሉ ተሓዲጉ ከም ዘሎ እዩ ዘርኢሎም ኣብ ናይ ገዛ ማእሰርቲ ከም ዘሎ ብቁልዕ ዘርኢ ከም ዝኾነ ድማ ንቢቢሲ ገሊጾም ኦኬ خبرات ተኸታተልተይ ናይ ታደሰ ወረደ ከምዚ ክትሰምዑ ወጸናሕኩም ብዙኾነ ናብቲ ናይ መወዳእታ መደብ ክወስደኩም ከለኹ ኣብዚ ግዜ እዚ ሕቲ ትርር ዝበለ መጠንቀቕታ ኣውፂኢሎ ንስዑዲ ዝበሃል ዘሎ እቲ ምክንያት መውፂኡ ድማ መቸስ ከምቲ ንፈልጦ ኩላህና ናይ ኢራንን ኣሜሪካንን እስራኤልን ዋላኳ ተረጋጊኡ ዝሕሉ እንተነበረ ኣብዚ ቀረባ መዓልታት ዝተፈነወ ሓድሽ ፈነወ ተኹሲ ግን መቸስ ብሙሉእ ዓለም ኣናውፁ ተበልና ምገናና ኣይኮነን ካብዚ ብምቕጻል ንመትረፍ ስወፅ ብስዑድ ዓረብ በመትረፍ ስወፅያ ነዳዲኣ ትሕልፍ ነራና ብምልእን ሃገራት ማለት እዩ ከም ኣብዚ ዋላ ሸሕ ግዜ ኮኹም እንተነበረ ኣብዚ ቀረባ መዓልታት ናይ ሕቲ ሓለፍቲ ክኾኑ ይኽእሉ እዮም ዊደኖ ናብ ኢራን ቀብሪሎም ከይዶም
كملسو كله أبدي بوتهم أب يمن مالتي إن وردت كلا السعودي مجلس السعودي زبحر زلمر كاف سعودي استبقسا نايمن مخانن زي تفلت عن نبتي معروفة نفرتي متقعتي فتسمن بتي استفتصم متقعتوين زموتو مستوسن ولا يكونوا مبدأتين بصحوي أبتي أير إزي مسكونة إدما حتي أبزي لومي ترر زبالة مجلس إدما انتا إزي بالحتي كاب حجي ندحر بابي المندب آنوين عطي اللغو لك أقمتناي إيران هرمز عطت زلا نسوي النوع سلازة عطوه كاب حجي من زخوان عينت مركب بز بحر زي أي تحلفني على إذا بحر زلو اسكي نفط مجلس يخص لكم حجو نكاتاتم ثاني وسينا مالو توساني ها سعود عرب بعلات انقم كتبل كمون اتوم يمناويان اب ايران قبري قبيروم بسلام ناب عدم انداتموسون اب ايربورت دبداب دحر مكيادا يمناويان تقطيعهم ببزحي حزب يمن لعلي 3-4 مليون زخون اب غدناتات موصا اب وني هاغورومن اب وني حزبومن كمخا لعلي 2 مليون سراويت اختيتهم لعلي 2 مليون سراويت اب حجوان اختيتهم بمريت يكون بزخونه نزمص فقطمو دلوات مخانه بزقاطامي يحبر له لما عنتي مرد نسعود عرب مالتي بباب المندب ببزحي ندادي ناب اوروبا بوي زحلف نيرو ناب اوروبا بوي زحلف نيرو ببزح ندادي 4.5 مليون مربي بوي يحلف اجي كابلوم تحيزن كن ناي سعود عرب زخونه ندادي دسعانت ويكا زخونه اقحد دسعانت بباب المندب نخي تحلف يمن لما عنتي كاتين تزاس ام حلاليكم قالوا اوكي خبرات تطينا لما عت فيديو نزرعكم مثل نور تمهركم انت زراقيكم كتكون تسفى نغوركم صباح بخالي فيديو صادنا الرخط سسنا ينعكم لايت انترتينمنت